في هذا الفيديو هذا غادي نحاولوا نمونطريو لو بروميير تيوريم ديال لي زومورفيزم. قبل هادي نمونطري واحد البروبوزيسيون مهمه بزاف. كيقول لك من كيكون سوا جي اي جي بريم دو جروب و اف ان مورفيزم دو جروب ما بين جي و جي بريم، الوغ الكار ايت ان سو جروب ديستانغي دو جي. الكار ايت ان سو جروب ديستانغي دو جي. الكار حنا تنعرفوا اصلا راه سو جروب دو جي، ولكن حاجه جديده تيقول لك بان الكار ايت ان سو جروب ديستانغي ou x équivalent y modulo le cœur si seulement si f de x égale à f de y. X équivalent y modulo le cœur, il est canon, les images de l'homme sont égales. Montrons tout d'abord que le cœur est un sous-groupe distingué de G. On a déjà que le cœur est un sous-groupe de G. Il y a des conséquences de l'homorphisme. D'abord, باش نبين بان الكار est un sous-groupe distingué, خصني نبين بان quel que soit x en partiel G, x fois le cœur, x moins 1 est inclus dans le cœur. C'est-à-dire que soit A appartient au cœur, c'est-à-dire f de x fois A fois x moins 1. Et f est un homomorphisme, il y a f de x. C'est-à-dire que l'image de l'image, c'est égale à E'. باش نقول بان هذا كاين في الكار f de x fois a f de a fois f de x moins 1. قلنا a appartient للكار donc f de a égale à E'. غادي نعوضها وهذه راه هي f de x moins 1. لا ريغل ديال الحساب في لي زومومورفيزم وهذه تعطيني E'. donc x a x moins 1 appartient au cœur. Donc le cœur est un sous-groupe distingué de G. D'abord, on va montrer la deuxième proposition. On va montrer que f de x égale à f de y si seulement si x équivalent à y modulo le cœur. On dit f de x égale à f de y équivalent à f de x. غادي نكومبوزي بالانفيرس ديال هذا باش نلقى او بريم. غادي ندخلها هنايا لان اف ايت ان هومومورفيزم. دونك اف هادي لان اف راه هومومورفيزم ابارتيان للكار، وهذا راه اكس ايكيفالون ا y مودولو الكار. بين الدراري عقلتو الدراري على هذيك قلنا هاد ان est un sous-groupe de Sn. هذا est un sous-groupe distingué de Sn. كاينه واحد ليكزرسيس دابا نديروه من بعد كيقول لك من تيكون جي ان جروب اش ان sous-groupe de G الا كان لانديس ديال اش دون جي كيساوي جوج الوغ H est distingué dans G. L'indice de Sn fois An, alors Sn à An, il y a n factoriel à n factoriel sur 2, il y a 2. Donc An est un sous-groupe distingué de G. ولكن نقدروا نابليكيو هذه البروبوزيسيون باش نبينوا بان An est un sous-groupe distingué dans Sn. عندنا داك المورفيزم اللي كنا مونطرينا شحال هادي ما بين اس ان لموان 1 اشاك سيغما جاسوسي سيغما اللي هي 1 الا كانت بير وموان 1 الا كانت ان بير، وقلنا بان الكار ديال هذا راه هما لي سيغما ابارتيان اس ان تيل كو السينياتور ديالهم ايكال 1، وهذه راه هي الديفينيسيون ديال ا ان. قلنا هذا مورفيزم دونك الكار ديالو اللي هو ان est un sous-groupe distingué dans Sn. D'abord, je vais énoncer le premier théorème d'isomorphisme et on va le montrer. Théorème d'isomorphisme. Le premier théorème. Soit f un morphisme من G G prime G ou G prime راه دو جروب. alors عندنا G على الكار
سوا ايزومورف الايماج ديال اف. الديمونستراسيون ديالو راه سامبل ماشي شي حاجه. غادي نديرو واحد الرابيل على ديكومبوزيسيون ديال اون ابليكاسيون كنتو درتوها في لاجير 1 رابيل. soit f واحد l'application من E f ou la relation x en relation avec y si seulement si f de x égale à f de y. قلنا اي application f كنقدروا نديكومبوزيوها هنايا f هنايا E على r هنايا l'image ديال f وهنايا f. Il y a surjection canonique, et dit la bijection, et dit l'injection canonique. L'injection canonique, surjection canonique, ou elle dit la bijection, elle dit la bijection. Elle dit surjection canonique, même une E ou E quotient par R. وهاد الانجيكسيون كانونيك من ليماج اف راه بحال هذيك شنو بحال ليدونتيتي اللي تتكون ما بين لي زونسومبل. ليدونتيتي كتكون في لونسومبل ديبار ولكن هذه راه عندنا ما بين لي زيماج. داكشي علاش سميناها انجيكسيون كانونيك يعني ما كتبدل حتى حاجه. وهنايا اف ايكال ا اي رو اف رو اس. وغادي نستعملوا هاد ديكومبوزيسيون غادي نلقاو هاد ديكومبوزيسيون هادي غادي تعطينا ديجا غادي تعطينا البيجيكسيون وغتبقى لينا خصنا نبينو اومورفيزم وندوزو. وعقلتو على ديك البروبوزيسيون اللي بينا في الاول ديال هاد الكور هذا قلنا بان x en relation avec y équivalent à f de x égale à f de y, et x moins y appartient au cœur, et x égale à y modulo le cœur. وغادي نديرو نفس الديكومبوزيسيون هنايا لهاد المورفيزم هذا. عندنا هاد اف هذا من جي لجي بريم ها هي اف، هنايا جي على الكير لان الغولاسيون اللي خدينا راه اكس اون غولاسيون افيك اي قلنا اف دو اكس ايكال اف دو اي يعني اكس موان اي ابارتيان للكير. علاش؟ لان اكس ايكيفالون اي موديلو الكير. هذه ليماج هنايا لانجيكسيون كانونيك سورجيكسيون وهنايا عندي لا بيجيكسيون. هنايا لقيت بان اف تيلد راه بيجيكتيف دونك ريست ا مونطري كو اف تيلد est un homomorphisme ou l'amorphisme. Alors, soit x, y appartient au cœur, g sur le cœur, un f, f de x, y, il y a f de x, y, ou un f est un morphisme, il y a f de x fois f de y, ou il y a f tilde, de x fois f tilde, de y. Et par conséquent, f est un homomorphisme bijectif. Donc, f est un isomorphisme et par conséquent, G sur le cœur est isomorphe à l'image. لقينا البيجيكسيون ومونطريناها بانها est un homomorphisme. هنايا ديكومبوزيسيون عاونتنا بزاف لان كانت عندنا الرولاسيون ديكيفالونس دونك فكرنا في الديكومبوزيسيون، و الديكومبوزيسيون نقصات علينا عطاتنا البيجيكسيون
دونك بقات لينا غنبينوه ايتان نومومورفيزم. اف ستيل ديتا نومومورفيزم. هنايا هاد اف ستيل داتا راه هي اكس بار اسوسي اف دو اكس، وهادي راها بيجيكتيف. غادي ناخدو واحد ليكزومبل. عندي اف من سي ايطوال لسي ايطوال. عندنا السي ايطوال est un groupe. L'application هي Z associée au module ديال Z. عندنا السي ايطوال est un groupe multiplicatif bien sûr لأن راه محيد الزيرو et élément رابع. هذا est un homomorphisme لأن إلا خدينا سوا Z et Z prime appartiennent à C، عندي F ديال Z fois Z prime هي Z fois Z prime donc F est un homomorphisme. Donc C étoile elle est le cœur et isomorphe l'image. هنايا l'image راه هي R étoile plus لأن l'image هنايا راه عندنا الموديول راه ديما بوزيتيف. خصنا الكير هما لي زد ابارتيان لسي ايطوال تيل كو الموديول ديال زد كيساوي ليليمون نوتر اللي هو 1 اللي هما l'unité ديال U. Donc C étoile quotienté par U et isomorphe à R étoile plus. دابا نديرو ان شاء الله دي زابليكاسيون بزاف على هاد التيوريم هذا. هنايا ليماج راه R étoile plus لأن الموديول est un réel positif. Donc ليماج راه هي R étoile plus والكير هما لي زد اللي عندهم الموديول ديالهم ايكال 1 هو U، les racines ديال